आज भी ज़ैनब की आती है सदा भाई हुसैन। आज भी ज़ैनब की आती है सदा भाई हुसैन। तेरा चेहरा तेरी आँखें भूल कब पाई हुसैन। चाहल शहजादी सकीना बिन्त हुसैन आगाज़ करते हैं अल्लाह के बाबरकत नाम से। तो मैं मुल्तमिस हूँ तिलावत के लिए जनाब अली हसन से वो तशरीफ लाएँ। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इन्नल्लज़ीना आमनू वल्लज़ीना हादू वन्नसारा वस्साबीना मन आमना बिल्लाहि व बिल-यौमिल आखिर व अमिला सालिहन फलहुम अजरुन वला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इन्नल्लज़ीना आमनू वल्लज़ीना हादू वन्नसारा वस्साबीना मन आमना बिल्लाहि वल-यौमिल आखिर व अमिला सालिहन फला खौफुन अलैहिम इंदा रब्बिहिम वला हुम यहज़नून। सदक़ल्लाहुल अलीयुल अज़ीम। सलावत पढ़िए। कुरान जिस घराने में वही घराना है मसरूफ दीन बचाने में। पितर इमाम भाई भी हुसैन तुमसा नहीं कोई भी ज़माने में। जिसके बाबा इमाम, जिसके बेटे इमाम, जिसका भाई इमाम, हुसैन तुमसा नहीं कोई भी ज़माने में। तो मैं मुल्तमिस हूँ हदीस किस्सा की तिलावत के लिए जनाब ताहिर हुसैन साहब से वो तशरीफ लाएँ। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। जाबिर बिन अब्दिल्लाह अंसारी अन फातिमा ज़हरा सलामुल्लाहि अलैहा अलैहिस्सलाम बिन्ति रसूलिल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। क़ाल समिअतु फ़ातिमता अन्नहा क़ालत दख़ल अलैया बी रसूलुल्लाह
सल्लल्लाहु अलैहि वसल्लम फी बअदिल अय्याम फ़क़ाल अस्सलामु अलैकी या फ़ातिमा फ़क़ुल्तु अलैका अस्सलाम क़ाल इन्नी अजिदु फ़ी बदनी ज़ुफ़्रन फ़क़ुल्तु लहु उईदुका बिल्लाहि या अबताहु मिन ज़ुफ़्र फ़क़ाल या फ़ातिमा ईतिनी बिल्किसाइल यमानी वग़त्तिनी फ़ग़त्तिनी बिही फ़अतैतुहु बिल्किसाइल यमानी फ़ग़त्तैतुहु बिही वसिरतु अन्ज़ुरु इलैहि वइज़ा वजहुहु यतलअलअु कअन्नहु al-बद्रु फ़ी लैल फ़क़ाल रसूलुल्लाहि अलैका अस्सलाम या अमीन वह्यिल्लाहि इन्नहु नअम क़द अज़नत फ़दख़ल जिब्राईल मअना तहत al-किसाइ फ़क़ाल लिअबी इन्न अल्लाह क़द अवहा इलैकुम यक़ूलु इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुम ar-रिज्सा अह्लल बैति व युतह्हिरकुम तत्हीरा। फ़क़ाल अली लिअबी या रसूलल्लाह अख़बिरनी मा लिजलूसिना हाज़ा तहत al-किसाइ من الفضل عند الله تعالى قال النبي صلى الله عليه وآله والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نبيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمع من شيعتنا ومحبينا إلا ونزلت عليهم الرحمة وحفت بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا. فقال علي عليه السلام إذا والله فزنا وسعدنا فزنا وفاز شيعتنا ورب الكعبة. وفيهم مهموم إلا وفرج الله همه ولا مهموم إلا وكشف الله همه ولا طالب حاجة إلا وقضى الله حاجته. فقال علي عليه السلام إذا والله فزنا وسعدنا وكذلك شيعتنا فازوا وسعدوا في الدنيا والآخرة ورب الكعبة. اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. اللهم إني أسألك وأتوجه إليك بنبيك نبي الرحمة محمد صلى الله عليه وآله. يا أبا القاسم يا رسول الله يا إمام الرحمة يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله. يا أبا الحسن يا أمير المؤمنين يا علي بن أبي طالب يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله. إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيهة عند الله اشفعي لنا عند الله. يا أبا محمد يا حسن بن علي أيها المجتبى يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا
توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا أبا عبد الله يا حسين بن علي أيها الشهيد المظلوم يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا أبا محمد يا علي بن الحسين يا زين العابدين أيها السجاد يا رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا أبا جعفر يا محمد بن علي أيها الباقر يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا أبا عبد الله يا جعفر بن محمد أيها الصادق يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا أبا إبراهيم يا موسى بن جعفر يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا حجة الله يا وسيء الحسن والخلف الحجة أيها القائم المنتظر المهدي يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا وجيها عند الله اشفع لنا عند الله يا وجيها عند الله اشفع لنا عند الله يا ساداتي ويا مولاي إني توجهت بكم أئمتي وعمدتي ليوم فقري وحاجتي إلى الله وتوسلت بكم إلى الله واستشفعت بكم إلى الله فاشفعوا لي عند الله واستغفروني من ذنوبي عند الله فإنكم وسيلتي إلى الله وبحبكم وبقربكم أرجو النجاة من الله فقولوا عند الله رجائي يا سادتي يا أولياء الله صلى الله عليه وعليهم أجمعين ولعن الله أعداء الله ظالمين من الأولين والآخرين يا رب العالمين برحمتك يا أرحم الراحمين يا رب محمد وآل محمد
صل على محمد وعلى محمد وعجل فرج آل محمد كما صلى على محمد صلى الله عليه وسلم.